جيڪي ادا لڳي الله وري مصري فقير ساڻ پيا. چاچي مير جي نالي جي گهور ڏني. سيٽي لڳي الله جي رسول جي بان سان سليمان ٿيٻو سوار آ. پراڻو شوقين خفتي چاچو مير پراڻو ڪبوتر ڏاند جو مالڪ. ان جو چوڻ آ جيڪو اسان جو حال هوندو ڏاڏي تاجل جا ميلا وڙهياسين ڪياسين انهي طرح ڪندا رهنداسين. واه نودا تنهنجو عشق. واه ري واه سليمان ٿيٻا تنهنجي محنت هڪڙي قلندري تاڙي اچي دوستو هڪڙي تاڙي اچي. واه ري واه ڏاڏا تاجل تنهنجا ميلا. سليمان ٿيٻو سارا چاچي مير نونڌي جو ڏاند آ ميدان ۾. اچي ويو رسن تي راجا ٿيٻو. وهڙي وا راجا. 200 روپيا چاچو غلام نبي ڀيلار چاچي مير ننڌ جي راند جي گهور. پراڻو شوقين خفتي دوستن جو دوست چاچو غلام نبي ڀيلار. راجا ٿيٻو سارا سليمان ٿيٻي جو فرزند آ. ڏاند آهي چاچي مير نونڌي جو موري کان. وهڙي وا ٿيٻا تان جي محنت ۽ پورهيو. واه پٽ واه هڪڙي تاڙي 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 قلندري. پپن ڀيلار افضل چاچي مير جي ڏانهن جي 100 رپيا انعام گهور. چاچا ٿورڙو اورتي ٿي ويو. واه ري واه سليمان. غلام مصطفيٰ مجتبيٰ ڀيلار 100 رپيا. وهڙي وا ڀيلارو توهان جي واکاڻ ۽ قدر ميلي ۾. فهميد ڀيلار 100 رپيا سڀني ڏاندن جي گهور. انعام ڀيلار چاچي مير جي ڏاند جون گهورون پيا گهورن ڀيلار ذوالفقار ڀيلار تاڙي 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 قلندري. وهڙي وا سليمان ٿيٻا. واه چريا واه. واه ڪاريگر سوار واه. ذوالفقار سيال چاچي مير جي ڏاند جي گهور پراڻو شوقين اسان جو دوست آ ذوالفقار سيال. مهديء ڏنو ڀيلار 100 رپيا چاچي مير جي ڏاند جي گهور. آچر فقير ڀيلار 500 رپيا سڀني ڏاندن جي گهور ڏني. مان چاچي آچر فقير جو نهايت ئي شڪر گذار آهيان جنهن 500 رپيا ڏاڏي جي ميلي ۾ سڀني ڏاندن جي گهور ڏني. مان فقير جو نهايت ئي شڪر گذار آهيان. اچي هڪڙي قلندري تاڙي اچي دوستو هڪڙي تاڙي اچي. سبحان ڀيلار چاچي مير جي ڏاند جي گهور 100 رپيا. مان.